مختلف وڏو ڊزائينون ڪمال آهن آ the توهان جو مختلف ڊزائينون آهن. توهان جو ڪمال آ وڏو تمام بهترين. اهو به ربن مان چانهه جون پتيون بچنديون آهن چانهه جون پتيون نڪرنديون آهن. چانهه جي پتي چپس جي چانهه پتي جي چپس جي ها هو ڪليون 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 ها اهي اهي آهن ڪليون ڪٽي معنيٰ هي جيڪو حصو آ اهو اهو چانهه ان جي پتين مان آهي. ها ها ڪليون ڪٽي. او هي ها هي هي. ٽائيگر جي ڪلي آ هي ڪليون ڪٽي ها ۽ پوء هن کي ويڙهي. او ڀلي اهي رنگ برنگي هجن يا نه نه اڇيون بس سلڪ اڇيون معنيٰ هن جو هڪڙو پاسو هونئن ئي اڇو هوندو آ ها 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 صحيح آ. چانهه جي پتي هوندي آ هي استعمال ڪري پوء هن کي رکي ائين ٽاڪا ڏئي پوء آهستي آهستي ڪري ههڙي ٺهي ويندي. ها اها ائين ٺاهينداسين ويڙهيندا هتي ٺاهيندا وينداسين پوء هن کي واهه واهه گل ڪمال لڳندا ها پوء گل لڳندا هنن کي پوء سينگاري ها اهي به ائين هي واهه جي ڳالهه هي ته معنيٰ هو آ آهي هي لڳائڻ جو آ ها ها هي معنيٰ هي استعمال به ڪونهي ڪونهي اڇا هي وري ڪپڙن جا اهي آهن جن جا ڊزائن ڏسون هي سڀ توهان ٺاهيا آهن يا ڪجهه ٻين کان گهرايا اٿو؟ ٺاهيون ٿا اسان ٺاهيندا آهيون پر ڪجهه اسان نه معنيٰ مون ان کي چيو هو ته جيڪو اڌي پاڻ ٺاهي ٿي ٻيا وري جيڪڏهن اوڙي پاڙي مان هٿ ڪري رکجو ته جي اڌي ٻڌائي ته هي منهنجون ڀينرون ٺاهينديون آهن اسان ٻاهران اهو منهنجون ڀينرون ٺاهينديون آهن ڀينرن جا به آهن صحيح آهي هي ٺپو هڻندا آهيون ها ٺپا هڻي پوء هي هڻندوس پوء انهي مٿان ٻيا رنگ ايندا وچ ۾ ٻيا ها معنيٰ هي تقريبن وڃي هنن مان ٺهيو آهي. اها ساڳي شيء آهي هيء رکي هيء تيل هڻي ٿپي هيء ڪپڙو اندر رکي ان جي مٿان هيء ڪپڙو رکي هيئن ان تي تيل هڻي وٽ سان ائين ڪنداسين ته هيء ٿپو هن تي ٺهي ويندو. ٺيڪ آهي ۽ هن کي توهان ڇا چئو زري جو ڪم فلاڻو نه ڪچو پٽ چوندا آهن ڪچو هيء ڪچو پٽ ڪچو پٽ. ۽ هي وري آهي ڇا؟ ويهاڻي ڇو؟ ها ويهاڻي ڇو؟ هي ڄاري ويهاڻي ڇو؟ هي ڄاري وڌندا آهيون وري هن تي گل وجهبا هي اڌوري آهي اڃا. ها هي اڃا اڌورو آهي. هي اڌوري آهي گل. هي ته استعمال ۾ ايندو هوندو. هي به ساڳي آهي اڻپوري. ها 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 هي ها هي اڻپوري آهي. وچ ۾ واپاري آهن به صحيح نه ته اهي بدنيت ۽ گهڻي پئسي ڪمائڻ جي پٺيان هي به ڪنهن شيء جو اهو اڌورو پڪو آهي. ڀرت آهي. ها؟ هي وري پڪو ڀرت هن کي پڪو ڀرت چوندا آهن. ها هي پڪو ڀرت آهي ۽ هي آهي ڇا؟ اهو ڀرت ٺپو ٺپو نه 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 ائين نه معنيٰ هي رومال آهي رومال استعمال ها رومال رومال آهي.